يار منهنجي نه هڪڙي خواهش آ. اشا، ٻڌاء ڪهڙي خواهش ٿي؟ ڪاش مان هڪڙي ڏينهن لاء پکي بڻجي وڃان. شو، اڏرڻ جو ايترو شونق ٿي؟ نه يار، بس ڪجهه ماڻهن تي مٿان کان وٺ لاهڻي آ. يار اڄ مون دڪان کوليو آ، مون کي ڪو اهڙو نالو ٻڌاء جيڪو ڌماڪي سان وات مان نڪري. ٿو. اسان جي ڪراچي ۾ ائين جهاز اڏندو آ صفا آسمان تي لڳندو آ. اڇا آسمان تي لڳندو آ. نه نه ٿورو هيٺ. ها اسان جي لاڙڪاڻي ۾ نه ماڻهو نڪ سان ماني کائيندا ٿي. نڪ سان؟ نه ٿورو هيٺ. ڀائو اسٽپلائيزر ته ڏجان. اسان اسٽاپلائيزر ٿورا ئي رکندا آهيون. يار هو جنهن سان ڪرونا ماريندا آهن. هن کي سينيٽائيزر چئبو آ، اسٽاپ ليزر نه. ها ته اهو ئي ڏجو. شفقت هل ته توکي اڄ مڇي کارايان. يار مان مڇي ناهيان کائيندو. ڇو؟ ڇو جو هن ۾ ڪنڊا هوندا آهن. پوء تون چپل پائي پوء کائجان نه. او وا، ڪاڏانهن اچئي؟ بسون ئي سڀ بند لڳيون پيون آهن. يار رات مون اهڙو خواب ڏٺو آ، منهنجي هڪ ٽنگ زمين تي هئي ٻي آسمان تي. اڙي يار اهڙا خواب نه ڏسندو ڪر، متان ڪٿي ٻچي نه ڦاٽي پوئي. اچي ڀائو هي توهان جو راشن. سائين مهرباني. ڀائو فوٽو ته ڪڍو نه. ڀائو اهو منهن اٿئو فوٽو ڪڍڻ جهڙو. ڇا پئي چوي ڇوڪري؟ چوي پئي چنڊ لاهي ڏي. پوء تو ڇا چيس؟ مان چيومانس مون وٽ ڏاڪڻ ڪونهي. يار اڄ منهنجي گهمڻ تي ڏاڍي دل ٿي چئي. گهمڻ تي دل ٿي چوئي؟ ها يار. پوء اسان توکي گهمايون؟ ها گهمايو. اڙي هي ڇا آهي؟ توهارو ڀاء هاڻي سان ئي ڪنيون ڪنيون گاريون ٿو ڏي. هل ڙي. ڪنيون گاريون ٿو ڏين. ڪجهه ناهي ڀاء، اڃا ته ٻار آ. ٿورو وڏو ٿئي پوء سٺيون سٺيون گاريون به ڏيندو.